ڇڏ نادر مون کي ڏي، ڇڏ پسٽل مون کي ڏي. ادي ڇڏيو مون کي، مون کي مرڻ ڏي ادي، مان مرڻ ٿو چاهيان. اهڙي زندگي کان موت بهتر آ. جنهن عورت کي مون پنهنجي اکين ۾ ويهاريو، ان ئي مون کي ڌوڪو ڏنو. مون کي مرڻ ڏي ادي، مان مرڻ ٿو چاهيان. مون کي ڏي، ڏوهي مان آهيان نه ته سزا به مون کي ئي ملڻ کپي. تون پاڻ کي ڇو ٿو مارين؟ جيڪڏهن تون چاهين ٿو ته بانو پنهنجي سازش ۾ ڪامياب ٿي وڃي ته تون مون کي ماري ڇڏ. مهروء کي به مار، تون پاڻ کي به مار. هوء ته اهو ئي چاهي ٿي نه ته هن جي خواهش پوري ٿئي. اسان مان ڪنهن کي ماري ڇڏ تون. ها، ها مان توکي ماريندم. تو به ته خون ڪيو آهي نه منهنجي اعتبار جو، منهنجي ڀروسي جو. مان توکي به ماريندم، ماريندم توکي. ماري ڇڏ مون کي. سٺو به اهو ئي اٿئي ته مان مان آجي ٿي ڪري قبر ۾ وڃي سڪون سان سمهان. هي پيار آ جنهن جي ايڏي وڏي سزا ٿي مون کي ملي. هي پيار آ يا ڪو آڙاهه آ جنهن ۾ مان هر وقت سڙندي ٿي رهان. مون کي نه کپي اهڙو پيار. تون ماري ڇڏ مون کي. نادر پسٽل مون کي ڏي. وڏيري لائق جا ته پٽ ئي نٿا لڳو. رڳو مرڻ مارڻ ان کان سواء ٻيو ڪجهه اچي ٿو توهان کي. سدوري، تون پنهنجي ڪمري ۾ وڃ. ادي ڏٺئي؟ ڏٺئي ادي؟ سدوري مون کي پيار جو اهو صلو ڏنو آ. پيار مون سان، نڪاح مون سان ۽ ملاقاتون وري. نادر، صبر ڪر منهنجا ڀاء. ڪڏهن ڪڏهن انسان جون اکيون ڌوڪو کائي وينديون آهن. جيڪي ڪجهه تو ڏٺو، اهو سڀ ڪوڙ آهي. سدوري ته توسان بي انتها پيار ڪندي آ. سدوري ته رهي سگهي ٿي نه؟ سدوري ته رهي سگهي ٿي، هن جو پنهنجو گهر آ. تون ائين ڪر جو سدوري کي ڪجهه ڏينهن جي لاء پنهنجي گهر ڏانهن وٺي اچ ۽ ميروء کي به مانيء جي دعوت ڏي. ائين سان ميروء کي به سمجهائي ڪجهه ڏينهن جي لاء رهائي سگهون ٿا. ها يار، پر اهو مسئلي جو حل ناهي. اهڙو ڪو حل ڪڍ ته جيئن لائق خان جي آڪهه پاڻ ۾ ٺهي وڃي. پر هو جيسيتائين نه اهو سالار جيئرو آهي، يار اهو ممڪن ناهي. باقي سدوري کي شمع وٺڻ ويندي. شام تائين سدوري گهر اچي ويندي. شمع کي چوندس ته مهرو کي به وٺيو اچي. ٺيڪ آ پروبا، جيڪا تنهنجي مرضي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.